علیکم سنگت، سنگت میں ملک عرفان وارون ٻولیندا پیاں، تساں میݙا چینل ݙیکھدے پئے ہو تو یوٹیوب چینل ملک عرفان وارون۔ اڄ ملک یونس نال، انہاں نال گفتگو کریندے ہیں تے اے تو اپݨی مٹھی زبان دے وچ اڄ تہاکوں شعر و شاعری سݨوے تے سندھی دے وچ شعر و شاعری۔ ہاں ماما، ڇا حال آ سائين؟ حال ڀلا آهن سائين، ٻيو خير آ، خوش آهيو، تيار آهيو؟ الله جو شڪر آ سائين، توهان ٻڌايو؟ چڱو ڀلو، جوڙ متارو۔ ها سائين، اهو مائٽ ويٺو آ، تون هن سان ڳالهايوسين، ڪچهري ڪيو ڀلا. ها سائين، ٻيو خير آ؟ مستين ۾ آهيو. ڏسو يار، هي سنڌي پيا ڳالهائن، سنڌ ۾ پيا ڳالهائن پيا. روبينا حيدري کي چوندو گل حسن ميراڻي، رک ياري مون سان، تنهنجو نوڪر مان ٿيندس. هاء ڙي هاء. واهه ڙي واهه. جيو. ماني به پچائيندس، اٽو به ڳوهيندس. جيو. جهاڙو به ڏيندس. ايسي اپڻي اي زبان سنڌي دي وچ ايسي شعر و شاعري آهدي ٻيٺن. روبينا سان ڏاڍو معنيٰ پيار هو گل حسن ميراڻي جو. هائو ري هائو. هڻ ڪهڙي گلوڪار آهن سي، هڻ جهڙي هي؟ تحصيل جتوئي، اڇا۔ تھانہ شاہ سلطان، موضع ڈمر والا شمالی۔ اچھا، ہݨ اتھاں کیا کریندے ودے وے سوہݨا؟ اتھاں اسیں ٹرݨ پھرݨ آئے ہوں، دھوڑ پور شہر۔ اچھا، کیویں لڳے ساݙا شہر تہاکوں؟ بہترین سئیں۔ اتھوں دے لوگ کیویں ہن؟ مٹھے لوگ ہن سئیں، بڑے عزت، اخلاق والے، محبت والے لوگ ہن۔ اچھا سئیں، پیار کریندن؟ جی ہاں۔ کوئی ݙکھ تکلیف تاں کائنی انہاں کول؟ کائنا، کائنا سئیں کو۔ اچھا، اتھاں تہاکوں مزہ آئے رہݨ اچ؟ جی، جی۔ اچھا، سندھ وی تساں رہ ویندے وے؟ جی ہاں، جی ہاں۔ گھمݨ پھرݨ ویندے وے؟ جی ہاں، جی۔ قلندر صاحب دا میلہ وی ݙیہدے وے؟ جی، جی۔ اچھا، اے سئیں، اے ساݙا ہوٹل ہے، فوجی ہوٹل دے اتے آئے ہن بھائی ہوݨی کھانا کھاوݨ، تے اڄ انہاں نال اساں نے کہا دعا سلام کیتی ہے سے، تے انہاں نال اڄ گفتگو کیتی ہے سے۔ اے سی ساݙے تنور والے ہن، کالا صاحب عرف، کیا نام ہے تیرا؟ او الیندا نہیں، ناراض تھیا ٻیٹھے، پتہ نہیں کیا تھیس، رات جاڳدا رہیا ہوسے۔ اے سی ملک اسحاق صاحب ٻیٹھے۔ ملک اسحاق صاحب، کیا حال ہے؟ اے خان صاحب دے سامݨے تصویر۔ اے سی خان صاحب ٻیٹھے، خان ساجد خان عرف دریشک صاحب۔ ماما ساݙا یوسف ویندا پئے کھنگورا مار تے۔ اڄ دوستو ویندے پئے ہیں، سامݨے مٹی چودی پئی ہے، ݙیکھاں او سامݨے ٹریکٹر ٹرالیاں لڳیاں کھڑن تے اپݨا اے مشین چلدی پئی ہے، مٹی پیندے کھڑن۔ اساں اے ویڈیو بݨاوݨ ویندے پئے ہیں اڄ انہاں دی، اڄ اے تہاکوں ݙکھیندے ہیں جو اے مٹی کیویں پٹیندے پئن تے کیویں چیندے پئن۔ اے ݙیکھو، اے مشین اے چلدی کھڑی ہے تے مٹی پٹیندے پئن۔ جی بھائی جمیل خان ٻیٹھن۔ بھائی جان، تہاݙا ناں کیا ہے؟ احسان اللہ بھائی، تہاݙا ناں کیا ہے سئیں؟ پہلے ناں ݙسیسو نا۔ ناں ݙسیسو۔ ہݨ اپݨی چائے بݨیندے پئن، چائے بݨا تے پیسن۔ اے سامݨے مٹی چیندے کھڑے، مشین سامݨے چلدی کھڑی، اے مشین دے ڈرائیور ہن۔ بھائی ناں کیا ہے تہاݙا؟ او تو کیا؟ جہانگیر۔ جہانگیر خان بھائی۔ بھائی جان، کتھوں دے رہݨ والے وے؟ کوٹ خلیفہ اوچ شریف۔ کوٹ خلیفہ اوچ شریف وچوں ہن۔ بھائی جان، اے سامݨے مٹی چیندے پئن، او سامݨے ٹریکٹر ٹرالیاں کھڑے ہن۔ میرے کوں اڄ دل کوں اچھا لڳے، میں کہ انہاں دی میں ونڄ تے ویڈیو بݨاواں، اے کیویں مٹی چیندن۔ لیکن ہݨ انہاں دا ݙیکھا لنچ ٹائم ہے تے اے روٹی کھاوݨ دا پروگرام بݨیندے پئن، چائے بݨیندے پئن، اپݨی چائے پی گھنن، ولا ݙیکھاں انہاں دی مزید ویڈیو بݨیسوں۔ مٹی وغیرہ ݙیکھا چیندے نے، انہاں ٹریکٹر ٹرالے نے، اپݨا کم ہے انہاں دا۔ اے دھوڑ کوٹ ݙائے کھڑے نے، مٹی چاوݨ، نہر دے وچوں مٹی چیندے پئے نے۔ اڄ انہاں نال ملاقات کریندے۔ کیا حال ہے بھائی جان؟ الحمدللہ بھائی جان، ٹھیک۔ زور دا الیسو۔ ٹھیک، الحمدللہ سئیں۔ بھائی جان، میرا یوٹیوب چینل ہے عرفان وارون دے ناں توں، ݙیہدے رہندے وے؟ جی سئیں۔ کیویں لڳدے تہاکوں چینل بھائی جان؟ زبردست، زبردست، اچھی اچھی ویڈیو اندر۔ ٹک ٹاک ہی بݨینداں، ٹک ٹاک دے نال بائیو دے وچ آیا کھڑا ہوسے آپشن، ہوندے وچ تساں ملا تے تساں ݙیکھ سڳدے وے میرا یوٹیوب چینل۔ یا ٹھیک ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ اے بھائی جان ہوݨی ٻیٹھے نے، انہاں دی اکھ دا تھوڑا مسئلہ ہے تے اے پائی ودے نے عینک۔ بھائی جان، ہتھ ہلا ݙیسو۔ کیا ناں ہے تہاݙا؟ احسان اللہ۔ احسان اللہ بھائی۔ تہاݙا ناں کیا ہے بھائی جان؟ جمیل خان۔ تساں ٹریکٹر چلیندے وے؟ ٹرالی مٹی چیندے رہندے وے؟ تساں بھائی جان مشین والے وے؟ اے سی کرین مشین نال مٹی چا تے چنبہ جی کسرے ہوندے نال اے مٹی سٹیندے رہندے نے۔ انشاءاللہ سی تساں ویڈیو ݙیکھسو، تہاکوں پسند آسن، چنڳیاں لڳسن۔ ٹریکٹر ٹرالی ہے ویندی پئی ہے، ݙیکھاں مٹی چا تے۔ باقی اے مشین کھڑی ہے، مشین سٹارٹ کھڑی ہے، او چائے پیندے پئن، چائے پی تے بعد ولا چلیسن۔ اے سامݨے نہر ݙیکھو، نہر دے وچوں مٹی چیندے پئن۔ ہݨ انہاں دے کھانے دا وقفہ نہ تلے، تہاکوں ݙکھاویں نا مٹی ݙیکھو کیویں چلدی پئی ہے، تہاکوں ݙکھاؤں آ۔ اے سامݨے باغ ہے بھائی جان۔ اے سی بھائی جان ہوݨی آئے کھڑے ہن میرے کول کھانا کھاوݨ۔ اے ݙیکھو، اے ݙیکھو انہاں دے گݙیاں ٹریکٹر ٹرالیاں نے، او سامݨے مشین کھڑی ہے۔ اگر شروعات ہے، ویڈیو تے شروعات ہے، انہاں کول ڳئے سے، ویڈیو بݨائے سے، اے مٹی چیندے کھڑے ہن۔ اے بھائی ہوݨی آئے ٻیٹھے ہن میرے کول۔ السلام علیکم، کیا حال ہے یار؟ ٹھیک ہو؟ عرفان بھائی the hotel تے انہیں سب دعوت ݙتی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ او شرم کر ڳئے، خان صاحب کوں ٻولݨ دا ݙا نہیں آندا پیا۔ اے یار، اے جا کٹ چھوڑ۔ ٹھیک ہے، او تھی ویسے، او ایݙی ݙنگے کٹی ویسے۔ اچھا، اڳوں تے؟ یار، تے جا کٹ چھوڑ۔ کٹی ڳئے۔ ہݨ ول شروع تھی ڳئے۔ کیا آکھݨے پہلے سمجھے سن۔ بھائی جان، مٹی چا گھدی ہے وے؟ جی ہاں سئیں۔ چوکھا ٹرالیاں چاتے وے؟ 250 ٹرالی۔ اچھا، ٻیا طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاکوں دعوت ݙتی ہے، میرے ہوٹل تے آؤ، وزٹ کرو، کھاݨا کھاؤ، کھاݨا تہاکوں کیویں لڳے؟ بہت بہترین کھاݨا ہے، زبردست کھاݨا ہے، تساں وی آؤ، اور میرے ہوٹل تے بڑا زبردست کھاݨا ہے۔ اچھا سئیں۔ ٻیا کوئی پیغام ݙیوݨ چاہو ویوریں کوں تاں؟ بس، پیغام ہی آؤ، بہت زبردست کھاݨا ہے، اتھاں بہت پیار محبت ݙتے نے ساکوں، تساں وی آؤ، چکر لاؤ۔ ٹھیک ہے سئیں، اے سی ساݙا جیویں ݙیہدے پئے ہو جنریٹر خراب تھیا پئے تے نعمان بھائی مستری لڳے پئے، جنریٹر بݨیندے پئے، جنریٹر ݙیکھو خراب تھی ڳئے، لائٹ ہے کنا، سویرے دی 9 وڄے دی ڳئی ہوئی، شام کوں 5 وڄے آسے۔ تے اساں جنریٹر سٹارٹ کریندے پئے تے جنریٹر سٹارٹ کر تے ݙیکھا موٹر چلا تے پاݨی بھر کنوں پاݨی کائنی۔ ٻیا ویور ٹھیک ہو، طبیعت صحت ٹھیک ہے، انشاءاللہ تہاکوں ویڈیو اڄ والی ݙیکھݨ کوں ملسے، اچھی ملسے۔ اے سئیں آئے کھڑے اڄ پرچی ہے ݙیکھاں، پرچی ݙیکھاں چاوݨ آئے کھڑے، اینتھی کر تھوڑا۔ بس صحیح ہے۔ اے ایݙو ویڈیو کرݨا پڑسے نا۔ اے اسیں پرچی بݨیندے پئے ہیں، پرچی دے اتے۔ اقبال۔ رمو ݙیکھاں پرچی چیندا کھڑے، رمو۔ سئیں پرچی چودی پئی ہے، ملیر سجو پڑھدا کھڑے تے رمو چیندا کھڑے۔ ملک زاہد۔ باقی چار پرچیاں آ بچن۔ جیندا نصیب۔ ساجد وارون۔ ساجد وارون کون ہے سئیں؟ اے وارون ہے، ٻیا کون؟ اچھا، اے رمو سئیں پرچی چاوݨ والے ہن۔ صابر۔ صابر بھائی وی چاو ڳئے، باقی ݙو پرچیاں بچن۔ جیندا نصیب۔ شبو۔ ملک سجو دی پرچی ہے ویسے ہی 6.75 لکھ روپے دی۔ نصیب ہیندا۔ حاجی ملازم۔ ملازم دے ناں دی پرچی نکلی ہے بھائی۔ حاجی ملازم۔ صابر کول پرچی رکھیندے کھڑے تے دھوڑ کوٹ دے اندر۔ کمیٹی جیکوں آہدے سے۔ کتنے آلی ہے کمیٹی؟ 6 لکھ 75۔ نہ، اساں پیسے نہیں ݙسیندے کیونکہ ݙیکھا حالات ہن خراب ہے، ہوئی وجہ کول بھائی جانا کہ پیسے نہ ݙسو۔ ہے ایویں 2، 2.5 لکھ روپے دی پرچی ہے۔ اے ملک سجو صاحب ہوندی آئی سی پہلے تے انہیں دی پرچی ݙیکھا نکل ڳئی، ݙیو آرام دے ملیر سئیں ایݙو آسے سہی۔ اے سئیں ملک سجو صاحب کھڑے، انہیں دی پرچی نکل ڳئی ہے۔ اے رمو ملک زاہد صاحب دے ہاں تے انہاں دی وی پرچی۔ سئیں جمشید فوجی صاحب آکھنے، سݨاؤ سئیں، کوئی شعر تاں سݨاؤ اڄ۔ شعر او برگر دا۔